السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ تے تساں ݙیہدے پیو HKTV 70۔ اڄ تساں سارے بھراواں کوں پتہ ہے کہ نواں سال دا پہلا ݙیہاڑا ہے۔ میں تمام پاکستانیاں کوں، جتنے میرے بھیݨ بھرا ہن، سارے کوں دل دی گہرائی توں نواں سال دی مبارکباد پیش کرینداں۔ اللہ کرے کہ اے سال تہاݙے واسطے خوشیاں گھن تے آوے۔ اللہ کرے کہ جتنی غربت پاکستان وچ ہے، ہیں سال دے صدقے ختم تھی ونڄے، کیونکہ اے سال شروع تھئے جمعۃ المبارک دے ݙیہاڑے۔ ہیں جمعہ دے صدقے اللہ کریسے سارے جتنی غربت ہے پاکستان دے وچ، ساری ختم تھی ویسے۔ اللہ کریسے کہ جتنے ساݙے مسلمان بھیݨ بھرا جتنے وی ہن، جتھاں وی ہن، دنیا دے کہیں کونے تے وی ہن، اللہ سارے تے رحم کریسے۔ اللہ کرے کہ نواں سال سارے واسطے خوشیاں دا باعث بݨے اور ہر مسلمان دے دل دے اندر خوشی پیدا تھیوے۔ اللہ کرے کہ اے سال ہر بھرا دے واسطے، ہر مسلمان واسطے ٻہوں ٻہوں خوشیاں گھن کے آوے، انہیں کوں کوئی مسئلہ مسائل نہ تھیوے، خوشیاں، ہنسی خوشی اپݨی زندگی بسر کرن۔ خدا کرے کہ یہ سال ہم سب کو پیار محبت کرنے کا درس دے، کیونکہ ایسا نیک روز ہے آج، جمعہ کے دن اس کا پہلا دن ہے، اور خدا کرے کہ ہم سب سلامت رہیں اور ہمارے بہنیں، بھائی، دوست، احباب سب خوش رہیں، کسی کو تکلیف نہ آئے۔ میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ ہک دفعہ ولا تہاکوں تمام بھراویں کوں نویں سال دی مبارکباد پیش کریساں۔ جتنے میرے بھیݨ بھرا ہن، جتنے میرے پاکستان دے لوگ ہن، سارے کوں مبارکباد پیش کریساں۔ السلام علیکم۔ السلام علیکم دوستو، میں ہاں ڄام ابرار، تہاݙا دوست، تہاݙا بھرا۔ تے اڄ حفیظ اللہ صاحب تشریف گھن آئن، نئے سال دی مبارکباد ݙتی نے، تے ول اساں کہیں یادگار دے وچ ہک ویڈیو بݨا گھندے سے انہاں دوستیں واسطے، جیڑھے اساݙے دوست ہن، اساں کنے دور ہن، کوئی قریب رہندے ہن۔ کہیں ویلے ٹائم ہوندے کہیں نال ڳالھ کرݨ دا، بعض اوقات کائنی سے ہوندے، تے ہک ݙوجھے کوں سوشل میڈیا تے ویسے وی ݙیکھدے رہ ویندے سے، تے لائک کمنٹس وی کریندے رہندے سے۔ تے اے ویڈیو جنہیں جنہیں دوستیں تک پڄسے، انہیں تمام دوستیں کوں نئے سال دی جیڑھا نا مبارکباد پیش کریندوں، اور تمام مسلمانیں کوں انشاءاللہ اللہ کریسے جو آوݨ والا سال برکتیں والا ہوسے، محبتیں والا ہوسے، تے نیکی دا سال ہوسے۔ اللہ کریسے، اللہ سئیں کرونا کنے جان چھڑویسے۔ تے اپݨا جیڑھا پچھلا سال گزر ڳئے، میݙے بس ایہا ہک رائے ہئی جو پچھلے پورے سال دے وچ جتنیاں کمیاں تھین، کوتاہیاں تھین، انہیں کنے سکھݨا چاہیدا ہے۔ اپݨے جیڑھے دوست جنہیں دا کوئی رنجش ہے، کوئی جھیڑا ہے، کوئی لڑائی ہے، او سارے فسادات ختم کرݨے چاہیدے۔ تے پچھی تے او بھل ویسوں، ولا انشاءاللہ ہݨ نواں سال، نویں ڳالھ، ہݨ آپاں کوں چاہیدا ہے جو اڳی تے ہک سٹیپ، ݙو سٹیپ جیڑھا ہے نا ترقی والے پاسے، محبتیں والے پاسے، دین والے پاسے۔ تے اڄ میں ہک خطبے دے وچ جیڑھا نا قاری صاحب، اڄ جمعہ دا ݙیہاڑا ہے، کیونکہ اڄ میں ہک خطبہ سݨ تے آیا تے اوندے وچ قاری صاحب پئے فرماون جو اے وی ایویں سمجھ گھنو، ہک تہاݙی دنیا دے اتے ویڈیو بݨدی پئی ہے تے تساں جیجھا پرفارم کریسو، روز محشر تہاکوں ایہا ویڈیو تہاݙی ݙکھائی ویسے جو تساں ایویں ایویں کریندے ہاوے۔ تے ہوں ویلے کجھ انسان پشیمان تھیسن تے کجھ انسان جیڑھے خوش تھیسن۔ ایں واسطے سوچ سمجھ تے جیڑھا نا زندگی گزارݨی چاہیدی ہے، بعد وچ ولا آپاں کوں موقع کائنا ملسے۔ تے تہہ دل دا شکریہ ادا کریندا سئیں حفیظ اللہ صاحب دا، HK 70 دا۔ تے اے ولا تشریف گھن آئن، اے ہݨ جیڑھا ذریعہ بݨ ڳئن تساں سارے دوستیں کوں ملواوݨ دا۔ تے اللہ تہاݙا بھلا کرے سئیں، انشاءاللہ آپاں کٹھے ہوں۔ ٻیا اسبھا ہیں سال دے وچ جیڑھا پچھلے سال میں کنے کوئی کمی تھی ہووے، کوئی کوتاہی تھی ہووے سئیں، میں تمام دوستیں کنے معذرت چاہنداں۔ انسان ہاں، کہیں ویلے وی ہر انسان کنے کوئی کمی کوتاہی تھی ویندی سئیں، سئیں تہہ دل نال میکوں معاف کریسو۔ اساں تاں اونویں وی ملنگ ہوں، فقیر بندے ہوں، ہر دوست واسطے اساں تاں ہر ٹائم دعائیں وی منگدے سے تے انہیں سارے کوں جیڑھا نا اساں معاف کیتی رہندوں۔ اساں کنے کوئی کمی کوتاہی تھی ہووے تاں سئیں معافی چاہندوں بابا۔ تمام سڄݨیں کوں اساݙی طرف کنے نیا سال مبارک تھی۔